تمام دوستو، السلام علیکم۔ میں تہاݙا دوست مرتضیٰ مسافر، یوٹیوب دی دنیا دے وچ یوٹیوب چینل ݙیہدے پئے وے جھوک سرائیکی۔ میں اس وقت موجود ہاں اپݨے پیارے ویر، اپݨے پیارے چاچا، چاچا محمد حسین، جیڑھے ساݙے شاہانہ شہر دی ٻہوں وݙی پچھاݨ ہے تے لوگ ایکوں اچھی طرح تے ڄاݨدن، پسند کریندن۔ پچھلی ویڈیو جیڑھی اساں بݨائی ہاسے، اوندے وچ لوگاں ٻہوں خوبصورت داد ݙتی ہے، پسند کیتی ہے، سوہݨے کمنٹ کیتن، لوگاں دے فون وی آئن، ساکوں پسند کرݨ دی تعریف کیتی ہانے۔ اڄ وت ہک دفعہ وت اس موقع دے اتے موجود ہیں، چاچا ساݙے نال ہن۔ تے اڄ کجھ سوالات گھن کے آئے ہیں تے کجھ ݙوہڑے وی گھن کے آئے ہیں تے کجھ ایجھیں ڳالھیں گھن کے آئے ہیں جیڑھے تہاکوں انشاءاللہ پسند آسن۔ پہلے اساں چاچے کولوں چاچے دی خیر خیریت پتہ کریندے ہیں۔ السلام علیکم چاچا محمد حسین، کیا حال چال ہے تہاݙا؟ وعلیکم السلام، اللہ پاک دی رحمت ہے، ٹھیک ٹھاک ہے۔ ٹھیک ٹھاک ہی وے جی چاچا محمد حسین، بالکل ٹھیک ٹھاک۔ تھوڑی جی اچی آواز وچ ڳالھ کریسو تے باقی سݨاؤ، کیویں موسم کیویں چلدا پیا ضلع بھکر دے وچ؟ گرمی ہے بھراوا، بہت زیادہ۔ ٹھیک ہے۔ ہوا اڄ تے چلدی پئی ہے۔ اڳے تاں پتہ ہی ہے، 26 ہاڑ تے ڳیا کھڑے، گرمی دی دھوڑ ہے بس۔ گرمی دی دھوڑ ہے۔ ہاں۔ تے مہنگائی دے بارے کیا آکھسو، غریباں بیچارے جی؟ مہنگائی غریب آدمی کیتے ٻہوں اوکھی تھی ڳئی ہے۔ جی ہاں۔ غریب سفید پوش آدمی تاں اصلوں ایویں سمجھ بس پسا ڳئے۔ پسا ڳئے۔ ݙسݨ کیتے تاں چنڳا ݙسدا ہے ظاہراً۔ صحیح ہے۔ تے اندروں شودو ڳل ڳئے۔ ڳل ڳئے۔ گرمی جیڑھی مہنگائی ہے نا، اوکوں کھا ڳئی ہے۔ کھا ڳئی ہے۔ ہاں۔ تے گرمی دے ایہو انہیں وچ جیڑھی زیادہ مہنگائی دے بارے تساں کیا آکھسو حکومت کوں کہ کم کیتی یار، اساں آہدے اللہ پاک کوں کامیابی ݙیوے، ول وی ملک دا حکمران بݨے، لیکن غریباں دا خیال کرے۔ اے جیڑھے ݙو چار کرسیاں دے نال اڳوں پچھوں پھردے نے نا۔ جی ہاں۔ اے سیاسی، اے ٻہہ کے او اے سی تے ایئر کنڈیشن تے ٻہہ کے ڳالھیں کریندے نا۔ جی جی، بالکل۔ تے ہے وی گݙیاں تے ٻہہ کے۔ ہے وی گݙیاں تے۔ او دھپ تے آوے نا، پتہ لڳیا انہاں کوں بھئی پاݨی کیویں لویندے، پاݨی کیویں لویندے۔ کھاد بیج کیویں سٹیندے، فصل کیویں وہیندی ہے۔ صحیح ڳالھ۔ وت اوکوں قدر پووے ہا بھئی گرمی کیویں ہے، وت او کسان 600-700 روپے والا ݙیہاڑی والا، بجلی دا بل جیندا 5000 آیا پیا ہووے، او 600-700 والا ٻالاں کھواوے، 10 گھر دے افراد ہوندے نے اوندے۔ بالکل۔ پنج ہوندے نے، چھی ہوندے نے، اٹھ ہوندے نے، جتنے ہوندے نے۔ صحیح ڳالھ۔ او 600 روپے نال اٹا گھنے، گھیو گھنے، گھیو 270-80 روپے کلو لڳا کھڑا ہے۔ صحیح ڳالھ۔ غریب کیڑھے پاسے ونڄے؟ کیڑھے پاسے ونڄے؟ کیڑھی کیڑھی شے گھنے؟ وصل 200 روپے دھڑی چلدا پیا۔ ماشاءاللہ۔ کیا غربت ہی غربت ہے، غربت۔ ایندے دور دے وچ مہنگائی ودھی ہے، گھٹی کائنی بس۔ اچھا۔ جیڑھی ڈی اے پی کھاد ملدی ہئی 2200-2300 دا، 3200 تئیں ملدی پئی ہئی، اڄ او 5500 دی ملدی پئی ہے۔ 5500۔ وت غریب کتھے ونڄے؟ غریب کتھاں ونڄے؟ ہاں، بس اوکھے جی یار۔ ہاں۔ کہیں دے وس کجھ نہیں۔ وس کجھ نہیں۔ لیکن شرط ہک ہے۔ جی جی۔ حق آکھݨ فطری حق بݨدا ہے، ہر بندہ حق الوا سڳدا ہے۔ ماشاءاللہ۔ جیڑھے ݙینہہ ضائع تھین سکول دے وچ، ݙیوں قیمت ول نہیں آ سڳدے۔ ہائے ہائے۔ جئیں بوچھݨ سی سی پتر پڑھائے، اوندی حسرت کون مٹا سڳدا ہے؟ جیندے جسم توں پھل خوشبو گھندا ہے، توں سوچ تغاری چا سڳدا ہے۔ ہائے ہائے ہائے۔ ݙینہہ اوکھے سوکھے آ ویندن، کجھ حوصلہ یار کریندا ہے۔ جی اوئے۔ جتنی کالی رات ہووے، ہر حال سویرا تھیندا ہے۔ تھیندا ہے۔ گھبرا نہیں مول توں دشمن توں، دل گردہ یار رکھیندا ہے۔ جی اوئے۔ جیکوں طاہر سڄݨاں کھوہ سٹیا، اوکوں مصر دا تخت ڈھہیندا ہے۔ جی اوئے جی۔ چلو میں توں غلطی ہو پئی ہے، بھیڑا من ونڄ رب دے ناں تے۔ رب دے ناں تے۔ میݙا وسݨ ہی نال شریکاں دے، کجھ وسݨ دا چھوڑ جہاں تے۔ جی اوئے۔ کم آوݨا وقت مصیبت دے، ایہے ماݨ ہوندن سڄݨاں تے۔ لا ڈھیر یاد چھڑا ویندن، ڳلاں لکھیاں رہندین ہاں تے۔ ہائے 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 ہائے، ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں بہترین۔ ہاں، بس اے زمانے دی آب و ہوا نال ݙیکھ کے نا، بندے کوں تبدیلی آندی ہے۔ توں ہک شاکر دی نظم پیا پڑھدا، ہک میکوں وی یاد آ ڳئی ہے۔ جی۔ اے پاکستان دے لوکو، ماشاءاللہ۔ پلیتیاں کوں مکا ݙیوو۔ ہائے ہائے ہائے۔ نتاں جئیں ناں رکھئے ناں اوکوں ولا ݙیوو۔ ہائے ہائے ہائے۔ جتھاں مخلص نمازی ہن، او مسجد وی ہے بیت اللہ۔ بیت اللہ۔ جتھاں مخلص نمازی ہن، او مسجد وی ہے بیت اللہ۔ جو ملاں دیاں دکاناں ہن، مسیتاں کوں ڈھہا ݙیوو۔ ہائے ہائے ہائے۔ اتے انصاف دا پرچم، پرچم۔ تلے انصاف وکدا پئے۔ وکدا پئے۔ ایہو جئیں ہر عدالت کوں بمعہ عملہ اݙا ݙیوو۔ اݙا ݙیوو۔ پڑھو رحمان دا کلمہ، بݨو شیطان دے چیلے۔ ہائے ہائے۔ منافق توں طبعے تیرے کہ نہ کافر رکھا ݙیوو۔ ہاں، شاباش ہووے۔ اے سچ آکھݨ بغاوت اے، بغاوت ناں ہے شاکر دا۔ ماشاءاللہ۔ چڑھاؤ نیزے تے سر میݙا، میݙے خیمے جلا ݙیوو۔ ہائے ہائے ہائے۔ شاکر سوجھ آبادی دے کیا کہݨے۔ کیا کہݨے، بالکل جی، بالکل۔ اللہ کوں جو ہے، اگر زندہ ہے تاں سلامت رکھے۔ جی، جی، بالکل۔ ٹر ڳئے تاں اللہ پاک کوں جنت الفردوس۔ ماشاءاللہ، شاکر شجاع آبادی اس وقت جہان تے موجود ہن، زندہ ہن، صحیح سلامت ہن۔ جی۔ تے ٻیا کوئی شاکر شجاع آبادی دا شعر آندے؟ بس آندے تاں ڈھیر ہن، ہݨ بندہ کیڑھے کیڑھے خیالات۔ اچھا، اچھا، سݨاؤ، اچھا۔ اڄ میݙی دل تے مونجھ طاری تھئی ہے۔ ہائے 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 ہائے۔ لڳدا ہے کہیں غریب دی دل آزاری تھئی ہے۔ جی او جی۔ مٹی دے پیالے وانگوں بھورے بھورے تھئے ہیں۔ ہائے ہائے۔ پیراں تلے آئے ہیں تاں یاری تھئی ہے۔ اے خیر ہووی، حیاتی ہووی۔ آہدے ہن لوک عشق ہک وار تھیندا ہے۔ جی جی۔ ساکوں تے سائیں موئی 100 واری تھئی ہے۔ رمضان بھٹہ سݨدا ٻیٹھے نا، تے دبئی اچ کݙاں تاں وطن تے آسیں ٻچڑا۔ ہاں، بالکل، بالکل، بالکل۔ ہاں، کݙاں تاں آسیں۔ کݙاں تاں آسیں۔ ہاں، اے تاں کہ تیݙا میں فون نمبر منگدا رہیا، نہیں ملا ٻچڑا، کݙاں تاں آسیں وطن تے۔ کݙاں تاں گپ شپ لیسوں، بڑا ٻیا کس کیتے، کجھ تیݙے کول جزا نہیں منگی۔ نہ، باقی چاچا، اچھا، ٻیا تیکوں کوئی سوالات پچھدے سے، وت ویڈیو دا ختم کریندے سے۔ جی۔ اے سݨاؤ، سیاست دے وچ تہاکوں کیڑھے اپݨے بکھر دے یا کیویں لڳدن، کیڑھے پسند ہن تہاکوں؟ یار، ڳالھ ہے کہ اللہ جنت الفردوس ݙیوے سردار حفیظ اللہ خان نماݨی کوں۔ اچھا، اچھا۔ میݙا محسن وی ہئی، میݙا پیو وی ہئی، میݙا سردار وی ہئی۔ صحیح ڳالھ ہے۔ اوندا بھرا سردار مطیع اللہ خان۔ او بے انتہا، بے انتہا محبتاں ݙیوݨ والا بندہ ہے۔ ماشاءاللہ۔ اوندے بیٹے ہن سردار حبیب اللہ خان، سردار عبداللہ خان۔ میں انہاں دا شیدائی اور ہاں، شیدائی وی ہاں، نوکر وی ہاں، انہاں دے پیو دا میں نوکر وی ہاں، انہاں دا وی نوکر ہاں۔ ماشاءاللہ۔ اور میݙی نسل تک، جے تئیں میݙی نسل رہسی، میں انہاں دا نوکر تھی کے رہساں۔ ماشاءاللہ۔ اور کوئی ضروری نہیں کہ بھئی انہاں میکوں کوئی نوکریاں ݙیوݨیاں یا میݙی کوئی عمر نہیں۔ لیکن مولا انہاں کوں اس توں وی زیادہ کامیابیاں ݙیوے، ترقیاں ݙیوے، بالکل۔ سکھ تے صحت ݙیوے، تا حیاتی تک خالق کائنات اوندے حیدر خان دی زندگی دراز کرے، مطیع اللہ خان دی زندگی دراز کرے، سردار حبیب اللہ خان دی، عبداللہ خان دی۔ ایں فیملی کوں میری مردے دم تک دعا ہے کہ کائنات دا وارث انہاں کوئی ݙکھ نہ ݙیوے۔ ݙکھ نہ ݙیوے۔ خوشیاں ہی خوشیاں سلامت رہوݨے۔ خوشیاں خوشیاں سلامت۔ بس میری چوائس دے سیاسی ای ہن۔ صحیح ڳالھ۔ اللہ پاک ایکوں ہک پھیرے کامیابی ݙیوے، فتح ݙیوے۔ فتح ݙیوے۔ اے ساݙی پسند عمران خان دے اڳوں اپیل ہے۔ اگر تیں کرپٹ کڈھݨے تاں ایہو جئیں دیندار تے ایماندار جیڑھے کرپشن نہ کرن، بالکل۔ حبیب اللہ خان جئیں بندے توں سیاست جاݨ۔ اچھا، اچھا، جی، جی۔ اچھا، ہک ٻیا سوال ٹردے ٹردے تہاݙے کول پچھے ونڄوں، اے اپݨے مذہبی طور تے جیڑھا اپݨا کاروبار چلائی پئن، انہاں دے بارے کیا آکھسو تساں؟ پتر پیارا، ہر بندہ آہدا ہے کہ میں شریعت تے ہاں۔ جی ہاں۔ اللہ کوں وی منداں، رسول کوں وی منداں، اصحابہ کرام کوں منداں، اہل بیت کوں منداں، غوث، قطب، ابدال کوں وی منداں۔ بھئی جیڑھی فقہ دا، جیڑھا فقہ دا، او آہدا ہے کہ میں انہاں کوں منداں۔ ایں شریعت کوں میں منداں۔ صحیح ڳالھ ہے۔ تے شریعت دی ڳالھ او نہیں مندے، کیونکہ جتھاں اپݨا مطلب آ ویندا نا، او شریعت تے نہیں آندے۔ صحیح ڳالھ۔ شریعت دی اے نہیں مندے، اے شریعت کوں مندے۔ اچھا۔ شریعت دی اے نہیں مندے۔ مقصد اے انہاں دا۔ اچھا۔ ہاں، اے انہاں دا پیشہ ور کم ہویا۔ ٹھیک۔ دکاندار ہن۔ دکان چمکائی ٻیٹھے، جیڑھے کو ویسے او سب کجھ اڳوں کھول کے رکھ ݙیسی، میں سچا، ٻئے سارے جھوٹے۔ ٻئے سارے جھوٹے۔ کیونکہ شریعت اوہ مندے۔ مندے۔ شریعت دی اے نہیں مندے۔ شریعت دی اے نہیں مندے۔ نہیں مندے۔ اچھا۔ بس شریعت تاں آہدی ہے زکوٰۃ ݙیو، اے آہدن کانا۔ اچھا۔ خمس ݙیو، نہیں۔ یعنی شراب حرام ہے، آہدن نہیں۔ یعنی شریعت والا لاگو جیڑھا آپ تے آوے نا کم، او نہیں مننا۔ بس ایہو کم ہے انہاں دا۔ جی دوستو، چاچے محمد حسین ماشاءاللہ ٻہوں اچھی تے پیاری تے ٻہوں اچھے ݙوہڑے تے اپݨے سیاست والے لوگاں دے بارے وی ٻہوں اچھے اخلاق نال پیش ہن، پسند ہن ساکوں تے ٹردے ٹردے۔ تابعدار ساݙے ہک دھرنگے دا شاعر ہے، تابعدار۔ ہاں۔ اس ہک ݙوہڑا لکھا، او میں او ݙوہڑا سݨاوݨا چاہنداں۔ جی بالکل، تابعدار، اس توں بعد میں وی عرض کریساں۔ اوں ہک ݙوہڑا لکھا، اوں آکھے، دل دریا تے روح موہاݨا، ٻیڑی لال چپاں تے واندی اے۔ جی اوئے۔ مچھی مول نہ ستھری تھیندی، توڑے شاہو دریاویں راہندی اے۔ ہائے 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 ہائے۔ بغلا مول نہ میلا تھیندا، ہاں ہاں۔ جیندی جال چکڑ وچ راہندی اے۔ ماشاءاللہ۔ تابعدارا جیندے ڳنڈھ چار پیسن، پئی ڳالھ انہاں دی بھاندی اے۔ ہاں ہاں، حیاتی ہووی، خیر ہووی۔ تے ٻیا کوئی ݙوہڑا شوہڑا ہے تاں ݙسو۔ بس جی، کیڑھے کیڑھے سݨاؤں تہاکوں؟ لوک ڈھیر ہن۔ اساں اپݨی غربت دے بارے ݙسیندے ہیں، بابا بس کرم نوازی تھی ڳئی، حکومت کوں آہدے ہیں، اساں غریب لوکاں دی سݨ۔ ہاں ہاں۔ اساݙے کولوں ایں جہان تے اساں آدھے آدھے ٹر ویسوں، اڳلے جہان تیݙے کول ݙینہہ قیامت دے پچھسوں کہ حکمرانی تیݙی ہئی۔ تیݙی ہئی۔ جی۔ تیݙے دامن دے وچ اساں ہتھ گھت کے آکھسوں کہ بھئی تیں مہنگائی دا زور کیوں لایا ہے؟ کیوں لایا ہے؟ اے جیڑھے ٻیٹھے نا اے سی تے تے گݙی تے، تے ونڄ تے انٹرویو ݙیندن ٹی وی تے، میں اوں ہک انٹرویو ݙیندا پیام۔ پشاور دا محمود خان والا کڑا فلانا کرپٹ ہے، فلانا۔ ہݨ آکھے، میں آکھیا جی، اے صرف اڄ توں ہݨ آیا وے۔ ہاں۔ بھائی سارے کرپٹ لبھدے نے کو۔ جی دوستو، ماشاءاللہ چاچے ٻہوں اچھا پیغام ݙتے تے میں ٹردے ٹردے ہک ݙوہڑا آکھی ویساں۔ اچھا، چلو۔ میݙا مالک سچ دیاں سوچاں ݙے، ہر سوچ دھیان دے کم آوے۔ واہ۔ میݙا مالک سچ دیاں سوچاں ݙے، ہر سوچ دھیان دے کم آوے۔ میݙا مالک ہر بندے کوں انسان بݨا، انسان انسان دے کم آوے۔ ارمان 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 ہوون، ارمان ارمان دے کم آوے۔ ݙے شاکر جان جہان اوہا، جیڑھی جان جہان دے کم آوے۔ ݙینہہ لاہندے نال جھوک اتے جھڑ جوڑ جھمٹ گھندے۔ ہائے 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 ہائے۔ ݙو قسمیں لوک ٹکردے ہن، ہک راہ لیندے ٻیا لٹ گھندے۔ جی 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 جی۔ کیا بات ہے بابا، ہک منٹ۔ اچھا، تے ویندے ویندے جا تے ماشاءاللہ تعالیٰ تہاکوں اے ویڈیو لازمی پسند آئی ہوسی۔ چاچے دی ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرائے، اپݨے دوستاں تک لازمی پہنچائے۔ تے جنہاں دوستاں کوں پسند آوے تلے کمنٹ اچ ݙسائے کہ ساکوں ویڈیو پسند ہے، بھئی اڳلی دفعہ وی ویڈیو بݨاوݨ دا ساکوں موقع ملے۔ تہاݙی جتنی محبت ساکوں ݙیسو تاں انشاءاللہ تعالیٰ ایں چاچے دی وت ویڈیو گھن کے تہاݙی خدمت اچ آسوں۔ تے چاچا ٹردی جا تے کوئی اپݨے شہاݨاں دے شہر والے جتنے لوگ انہاں واسطے کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ بس دعا کریندے ہیں کہ اللہ پاک ہر کوں نیک کم کرݨ دی توفیق ݙیوے۔ آمین۔ برائی توں بچاوے۔ جی ہاں۔ جنہاں دے دنیا توں ٹر ڳئے، اللہ تعالیٰ انہاں کوں بخشے۔ جی جی۔ تے جنہاں دے، اللہ اے تک موت ہی نہ ݙے جے تئیں ہر سڄݨ کوں اپݨے ہتھ نال دفن نہ کروں۔ ہاں، ٹھیک ہے، اوکے جی، اپݨا خیال رکھسو، ملدے ہیں وت ہک نویں ویڈیو نال۔ چاچا ہتھ لیسو، بائے بائے۔ بائے بائے۔ اللہ حافظ۔